ሚኒስተር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ዝመርሖ ልኡኽ ኤርትራ ካብ 2 ክሳብ 3 ሚያዝያ ኣብ ብራስለስ ቤልጅየም ኣብ ዝተቐንዐ 4ይ ዋዕላ መራሕቲ ሃገራት ሕብረት ኤውሮፓን አፍሪካን ተሳቲፎም ሚኒስተር ዑስማን ፕሬዝዳንት ኢሳያስ ወኪሉ ኣብ ዝተሳተፎ ናይ መራሕቲ ሃገራት ኣኼባ መርገጺ ኤርትራ ዝነጽር መደረ ኣስሚዖም 4ይ ዋዕላ መራሕቲ ኤውሮፓዊ ሕብረትን አፍሪካን ኣብ 3 ዓበይቲ ጉዳያት ማለት ሰላምን ጸጥታን ብልጽግናን ህዝብን ድሕር ዘካይድዎ ዘተ ኣዋጅን መራሕ ጎደናን ብምጽዳቕ ተዛዚሞም ጎን እቲ ዋዕላ ሚኒስተር ዑስማን ምስ ሚኒስተራት ጉዳያት ወጻኢ ዝተፈላለዩ ሃገራት ከምኡውን ምስ ፈጻሚ ዋና ጸሓፊ ቤት ምኽሪ ኤውሮፓዊ ሕብረት ተራኺቦ ኣብ ክልተኣዊ ዞባውን ኣህጉራውን ጉዳያት ዘተኮረ ዘተ ኣካይዶም مبل 13 مريت مصحفتي إيرترا هي ابن كل أقاطاميتات بزبل تيما ب28 مقابيت أب كزري إكسبو كم استخفتد في اللاتيوم እዚ ዓመት ዝካየድ መደብ ኣብ ምኽስኳስ ባህሊ ንባብ ዘለዎ ተራዓብ ምዃኖም ተሳተፍቲ ዝገልጹ ነዛ መልኪታ ወኪል ኤሪና ፊያሜት መስፍን ዘዳለወ ጸብጻብ ኤልሳ ተስፋ ማርያም ከተቕርበያ ኣብ መበል 13 ምሪት መጽሓፍቲ ኤርትራ ዝረአ ዘሎ ልዑል ቁጽሪ በጻሕቲ እናዓንበበን ከም ባህሊ እናሰረጸን ዝመጽእ ዘሎ ፍቕሪ መጽሓፍትን ወለዲ ባህሊ ንባብ ኣብ ደቆም ንምኽስኳስን ዘካይድዎ ጻዕርን ዘጉልሕ ከም ዝኾነ ኣብቲ ምሪት ፍርያቶም ኣቕሪቦም ዘለዉ ገሊጾም ጸሓፊ ሰመረ ግርማጽዮንን መንእሰይ ሳሙኤል ስዩምን የሪና ብዛሃብዎ ሓበሬታ ቀንዲ ዕላምኦም ፍርያቶም ንህዝቢ ብምልላይ ዕላማ ናይቲ ምሪት ዝኾነ ባህሊ ንባብ ንምኽስኳስ ምዃኑ ብምምልካት በብዓመቱ እናዓበየ ዝመጽእ ዘሎ ቁጽሪ በጻሕቲ مرأي نقحت حبرة سب كم زخنة أزيد ما نزيادة في الرياض الرخيص زفتر بمخانو أبرتعم كم سرحوا الرجاجيتهم كاب جزء ناب جزء نباب أدلاينة ناترد نابزحي مسألة سلزي كم تتداقل سيلوسي بزحلو تخمس خلي مالتي تتخافلنا نايت ولدنا يتمهرون دعابة خي سلزلو كاب جزء ناب جزء تي لوتي تبوق يخيد على مالتي تبوق نشيت علينا خاب عامل لبزوان خاب عامي كاب كد عامي خاب عامي خاب لبزوان زيادة عند معبلة يخيد على إذا لك كم حدا فيستيفال كوينو كم تزخون نجار زكبر فيستيفال إذا خانة مسحفت فيستيفال كوينو بزح سوونا له مسحفت أبي وتاش زي فلت عاوز مسئلة عليه كامو بدحريو عميل كازهون ماجي يجي عاوز أكو كلاي سبكي تعب مالتي أب كل استشنار خي كولا لا تزدل يا مصحف كلهم أقرب تسلزلوا بزبوط هذه تشوم مالتي مصحف تزدل يوم أفتح تسيون أفتح حدا نحاتته بزبوط هذا كي كولا لا عاوز بقرب آخره بازق له الأجات أم فتارون بلص نجاري مالتي دراسيت بسراد دسالن ممر ياسو قبر كيدان بقديم ولدي مصدقوم على تمريد كساتفو مرأيهم كم زمسوتن بمحبار تمهارهم مس صحفتنا قربتن زقبروهم بفهالن من لواء تمكرون اب مخصص بهالن باب زهلو تراب بقليل كم زي قمة ترديهم أنا حقوستي توم ولدي دقوم حيزوم كما تخلو بزيادة بتقدام سنبت ناشتو دقوم تسنيهم متيوم زعبات متصحفتن احنا عدل رقيبنا زعدل الزبايتات فتقيروا لنا مالتيو كنقلت اللهم كنا ردهم تحسون أي متحف حدا بحدثي معنا عبقات أمي مسؤون تمهرون اللو قد محجة لاليوم موزت أو نحن متحف نحر كوينهم قال يوم تمهروا عبدر ستدرو كستيا فقرح ديروهم عمن قد زلو حطوتات كحطوها مسؤوم كتعلل حبريتا ختك أير نبحك دحرف لتوزلو بتوم من أسياد بحلف تمهروا أزيو أدنى وقال يوم بتعمي بلحتي تمهروا لو تحطوتات زحطو خاتي تناتهم رأيين متأي كميو كقول سؤالك خلوسي نبحك يحقوسي التمريض كابز تخفتلو 28 مقابيت بقمقام علتاوي أستاذ شوعة شحبة تحتي كم زمتوز قالتن أو هادي كومي تمريض متحفتي أتو إساء يوسف ناي مريض بوتا كابتي نايك المحجي زيادة مسفحو كمون بزتفلالي درستي زغرب زلو مدب مغراس تمكرون نت مدب توساق حالي كم زخونو بمزقاس زاقيس زي وطح ولدن تمهرون بغاندو دمان أنببتي أبزن تاريفن زلوا معلتات نتعدل كتقوم الواز زخاخيروم كم بحالي توسيدو كم بعلنا مصحف عامت انترا تخايدو نحنا بتزلو عقوباتنا مس كل نجارات أبغى متأتيخا خابزنا العلي بزح نصبيلن تهز بس ذكاء يقبرالو صبغ تصادفوا يدلو ولا ناي تمهارو ولا ناي ولدي ولا ناي صحفتي تناي صفت سراح كم بترجع مزبلكوا كاب سراحتي صفتن صبغ درجان كبصح ذكاء
ስለዚ ዝግበር ዘሎ ጻዕሪ ካብ ዓቕሚ ንላዕሊ ካብ ትጽቢት ወጻኢ ጽቡቕ እዩ ዘሎ ዝብል ኣነ ቤት ትምህርቲ ዋርሳይ ካሎ ኪንዮ አካዳሚያዊ ትምህርቲ ኣብ ምስራጽ ክብርታትን ምኹስኳስ ቁኑዕ ዲሲፕሊንን ሃብታም ተመክሮ ዝርከቦ ምዃኑ ዳይሬክተርቲ ቤት ትምህርቲ አቶ ቀሊት ግርማይ ብምኽንያት ምዝዛም ዓመተ ትምህርቲ 2013-14 ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ተገሊጹ ኣጠቃላልያ ተማሃሮ ብዙሕ ትምህርትን ተመክሮን ክቀስመሉ ዝግባእ ጸጋ ይዝበለ አቶ ቀሊት ስለ ዝኾነ ኣብዚ ዓመተ ትምህርቲ እዚ ኣብ ምልዋጥ ተመክሮታት ምስ ካልኦት ኣብያተ ትምህርቲ ዞባታትን ኮማትን ብዙሕ ማማት ዝተሰላሰለሉ ዓመት ምዃኑ ብምጥቃስ መምህራንን ምምሕዳራት ተማሃሮን ንዝገበርዎ ዑደት ብስም ቤት ትምህርቲ ምስጋኑ ኣቕሪቡ ቤት ትምህርቲ ዋርሳይ ካሎ ሳዋ ቅድመ ምርመራ ትምህርት መዘና ተወሳኺ ትምህርታዊ ሓገዝ ብቴክኖሎጂ ዝተደገፈ ስርዓተ ትምህርቲ ከምኡውን ምሕደራ ክፍልን ጉዳያት ተማሃሮን ዓመታዊ ካብ ዘሰላስሎ መደባት ትቀንዲ ምዃኑ ዝጠቐሰ አቶ ቀሊት እዚ መደባት እዚ ብኣካዳሚያዊ መዕቀኒታት ክዕቀን ኣብ ዘይክእል ትምህርታዊ ክብርታት እወታዊ ጽልዋ ሕላገትን ከም ዘለዋ ገንዚቦም እቲ ቤት ትምህርቲ ኣብዚ ዓመተ ትምህርቲ እዚ ልዕሊ 44 ሚእታዊ ደቂ ኣንስትዮ ዝርከብኦም ልዕሊ 20,000 ተማሃሮ ካብ መላእ ሃገር ተቐቢሉ ከም ዝመሃረ ዝሓበረ አቶ ቀሊት እቲ ቤት ትምህርቲ ዘተግብሮ ንተማሃራይ ዘማእከሉን ኣሳታፍን መደባት ብኣድማዕነት ከም ዝተተግበሩ ብዝርዝር ገሊጹ ኣብታ ኣጋጣሚ ኣብ ዓመተ ትምህርቲ 2013-14 ከካብ ዓውደ ትምህርቶም ብሉጽ ነጥቢ ዘመዝገቡ ተማሃሮን ኣብ ዝተኻየደ ስፖርታዊ ንጥፈታት ብጋንታን ብውልቅን ዝተዓወቱ ዝተዳለወሎም ሽልማት ተቐቢሎም በብግዚኡ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገርና ዝተዋደዱ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ህዝቢ በቀረባ ተጠቃሚ ክኸውን ብቐንዱ ድማ ጸገማት ህዝቢ ንምቅላል እዩ ከም ውጽኢቱ ኣብ ምምሕያሽ መነባብሮ ዜጋታት ዓብይ ኣስተዋጽኦ ይገብር ኣሎ ንነበርቲ ሮብርያን ፋጥማ ዓረን ንኡዘባ ፎሮ ዝተዋደደ ፕሮጀክት ጽሩይ ማይ ድማ ኣካል ናይዚ እዩ ብዛዕባ እዚ ወኪል ኤሪና ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ጀማል ሚዕተልከ ዘዳለወ ጸብጻብ ኣሎ ኣርሴ ማስመሮም ኣብ ዓዲታት ሮብሮብያን ፋጡማ ዓረን ዞባ ፎሮ ብዝተዋረደ ፕሮጀክት ጽሬቱ ዝተሓለወ ማይ ክሰትዩ ከም ዝበቕዑ ነበርቲ ገሊጾም ንሳቶም ንኤሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ ኣቐዲሙ ሰብን ጥሪትን ጽሬቱ ካብ ዘይተሓለወ ምንጪ ብሓደ ይሰትዩ ምንባሮም እዚ ድማ ኣብ ጥዕናኦም ብሓፈሻ ጥዕና ህጻናት ድማ ብፍላይ ኣሉታዊ ጽልዋ ከም ዝነበሮ ብምዝካር መንግስቲ ኣብ ከባቢኦም ኣዋዲድዎ ዘሎ ብፀሓይ ውጽዓት ዝሰርሕ ቀረብ ማይ ንዝነበሮም ጸገም ከም ዘቃለሎ ሓቢሮም አቶ ሙሳ ዑስማንን አቶ አደም አሕመድን ኣብ ዝሃብዎ ርእይቶ ኣብ ማእከል ዓዶም ዝተዋረደ ፕሮጀክት ጽሩይ ማይ ዝነበሮም ሽግር ዝተማይ ኣብ ርእሲ ምፍትሑ ከጋጥም ንዝጸንሐ ማይ ወለድ ሕማማት እውን ኣብ ምውጋድ ልዑል ኣስተዋጽኦ ከም ዝህልዎ ጽኑዕ እምነቶም ገሊጾም ኣብ ማሕዳሪ ምምሕዳር ከባቢ ሮብሮብያ አቶ መሐመድ ዑመር አማን በወገኑ ኣቐዲሞ ኣብ ሮብሮብያ ተዋዲዱ ዝነበረ ቀረብ ማይ ብምብልሻው ሰብን ጥሪትን ልዕሊ 2 ዓመት ብሓደ ካብ ሩባታት ቢዓን ኣዶዳዕን ጽሬቱ ዘይተሓለወ ማይ ክሰትዩ ምጽናሖም ጠቒሱ እቲ ብፀሓይ ውጽዓት ዝሰርሕ ባስካን 2 መዕደሊ ነቑጣታትን ዘጠቓለለ ፕሮጀክት ማይ እፎይታ ከም ዝፈጠረሎም ኣብርሁ ኣካየድ ስራሕ ምምሕዳር ከባቢ ሩባ ሓዳስ አቶ ዑመር ኢብራሂም ድማ ኣብ ከባቢታት ፋጥማ ዓረን ዊዓን ሓንቲ ባስካን 2 መዕደሊ ነቑጣታትን ብምውዳደን ህዝቢ ጽሬቱ ዝተሓለወ ማይ ክሰቲ ከም ዝበቕዐ ድሕሪ ምሕባር ህዝቢ እቲ ከባቢ ነቲ ፕሮጀክት ብኽንክን ክሕዞ ተላብዩ ኣብ ንኡሳን ዞባታት ዓዲ ቀይሕን እምኒ ሓይልን ኣብ ምርጋጽ ውሕስነት ስተማይን ምርጋእ ኣከባብን ዘተኮረ ንጥፈታት ይካየድ ኣሎ ነበርቲ እምባኻኻትን ምርጋጽን ንኡዘባ ዓዲ ቀይሕ ካብ ዲጋ ምሕማስ ናብ ዓዶም ጽሬቱ ዝተሓለወ ማይ ንምእታው ንመዘርግሒ ሻምብቆታት ዝኸውን ጎዳጉዲ ይኹዕቱ ከም ዘለው ወኪል ኤሪና ካብቲ ቦታ ሓቢሮም ኣማሕዳር ምምሕዳር ከባቢ እምባኻኻት ኣቶ መንግስቲ ኣብ ፀሓይ መረብ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣቐዲሞም ነበርቲ ክልቲአን ዓድታት ናብ ዲጋ ምሕማስ ተጓዒዞም ጽሬቱ ዘይተሓለወ ማይ ይጓርቱ ምንባሮም ብምዝካር መንግስቲ ብቐረባ ጽሬቱ ዝተሓለወ ማይ ንኽሰትዩ ንዝሓንፀጾ መደብ ንምዕዋት ዕለታዊ ልዕሊ 450 ጉልበት ሰብ እናወፈሩ ብድምር ኣስታት 5 ኪሎ ሜትር ጎዳጉዲ ከም ዝኹዓቱ ገሊጹ ብካልእ ወገን ዓድታት ላዕላይን ታሕታይን ሓይነባ عبوخ لرجن بجانتات ما توديهم كاب كتما عد غيح نب عدتاتهم زقتو 14 كيلومتر صرجان أب متسجانن مدل دارن ينطفو كمزلو أكيد سرح من محدار حينبا أتو جمال محمد شفا بريهم بزي كازي أبن أوزبا من حيلي من محدارات كوابي عد عقوة عد وحي عد بالله عد قدو عد طافا كودزبو مدفع والتا حوسي كتما أمن حيلن بمتحبار حزبنا أبلات حزب وسراويتن أب مكل خالف فقر مريزة وكره نايمز لاين مسرح كترتاتن اتفتات يعمل لهم
كيلال معتاو مسنو نايتن أزبا من إساي زميكيل تصقاي أبزهابو حبريتا فقر مريت بمكلخال ربوح مهرتن محفاس من محدارنو أزبا منيستر حرشان من محدارات كابن ناتو هادو ماي كعوتات أب مفواسن تبز بلت ماي أم معقابن زنا أرسراح يعمو كمزلو أرديوم ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ማእከል ሕብረተሰብ ብሓፈሻ መንእስያት ድማ ብፍላይ ኣፍልጦም ኣብ ኣሉታዊ ሳዕቤናት መርዓት ትሕቲ ዕድመ ክብ ንምባል ብዘካይዶ ዘሎ ጻዕሪ ካብ ኩለን ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ዞባ ማእከል ዝተዋጽኡ 120 ተምሃሮ ኣስተምህሮ ሂቦም ኣብቲ ጨንፈር ሓላፊ ጥዕና ፍርያምነት ኣቶ ዘደንገል ገርገረስ ንዕላማቲ መደባ መልኪታ ኣብዛባ ሓበሬታ መርዓት ትሕቲ ዕድመ ፍኑ ጾታዊ ርክብን መሆንሻብ ደቂ ኣንስትዮ ንምግታእ ሰላሰል ስራሕ ኣብ ንቕሓት ስለ ዝምርኮስ ኣፍልጦ ንምብራኽ ከም ዝተኻይደ ኣብርዮም ኣብ ሚኒስትር ጥዕና ተወካሊት ጥዕና መንእስያት ወይዘሮ ፍርቱና ጥዑም ዝግብ ግድኣ ኣብ ጥዕናዊ መዳይ ንመንእስያት ዝግበር ጓስጓስን ኣስተምህሮን ጥዑይ ሕብረተሰብ ንምህናጽ ምዃኑ ብምብራህ እቲ ስልጠና ዝያዳ ውፅእታዊ ንኽኸውን ቀጻልነት ክህልዎ ተላብያ ነቲ ስልጠና ካብ ዝተኸታተሉ ተምሃሮ ራሄል ገብረ ርንጉስን ፋንኤል ኢያሱን ኤሪና ዝሃብዎ ሓበሬታ ዝካየድ ዘሎ ጻዕሪ ኣገዳስነቱ ልዑል ምዃኑ ብምምልካት ኣብዚ መዳይ እዚ ጽልዋ መዘና ልዑል ስለ ዝኾነ ሚኒስትር ጥዕና ብደረጃ ኣብያተ ትምህርቲ ብዝሰፍሐ ክሰርሓሉ ኣዘኻኺሮም ኣብ ከተማ ጊንዳዕ ካብ 6 ክሳብ 9 ኣዋርሕ ብትምህርቲ ሲንጀር ክስልጥና ዝጸንሓ 4 ደቂ ኣንስትዮ ብሰርቲፊኬትን ዲፕሎምን ተመሪቐን ኣብቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት መምህር ሞያ ሲንጀር ወይዘሮ ከድጃ ዑመር ኣብ ዘስማዕቶ ቃል እቲ ስልጠና ብክልሲ ሓሳብን ግብርን ዝተሰነየ ምንባሩ ብምጥቃስ ሰልጠንቲ ፍልጠት ክቐስማ ንዘርኣዮ ድሌትን ኣብ ትምህርተን ንዝነበረን ተገዳስነትን መጒሳ ممر كرجة صعيبة كاب تمرقتي تنشوعات بدرجة دبلومات سلطنة مخانن تقيسة تن بسرتيفيكيت تمرقة ناب دبلومات كبلو مخيرام أبجنفر حماد نوزبا جندا حلافيت غوزغواس نحبريتان ويزرو أمنا سليمان أبال بايتو زبا سمينا وكيح بحري أتو حسين عرفان دما مويا متراي مسرت رسخا مخالن معبالن مخانن تقيسهم كالو دك أنستيون قدوس كني أحديران أسرن كسعبات تلابيوم كاب تمرقتي هودا عبد اللهن بوشرا علي بخيتن دما السلطنة جون أكاديمية وتمرتن كأسماء كم صنحة بمحبار أمس أي بسرح نموي أنا معبيلا نبكار أوت نمسجارو بزحير كم صراحة الرجاجيتان أب مدلو مصنعتاو مرمر تحجز 100 قطعة زحزت مبقتاوي أجباب تمرتاو مرمر زارستا بدكتور تسفاهيلس تدالوت مصحف بسلسته ميازيا بمينستر تمرتي عطو سمر رؤسهم تمرعام أبتينا من مرقطة سنسرعات دكتور تسفاهيل بزسمعو قال اتا مصحف أبستفلا لي درجاتات بمويا ممرنان سرحلو نينوي حمتات تمكرو مركز زجابرات مخانا بمتكاس بتجرين يا مدلو دما صفحة أكل حبرة السب نهتك أملا كابزبل امناس تبقى مخانا قاليتهم دكتور تسفيا صعيبو أب هاجرنا بزعبا مرمر تصحفه وحد سلازخونه بتصاصفه ممهرانن كالوس مهوراتن كمعبل وانا وحتو مخانو بملكات اتوم ابتي عودز نطفو صعرتاتهم كحيلو اتوم حجز بقس دوما نزا مصحف مبقس تتقيما مفلطهم امباتاوي اغابابات مرمر كعبيو صويعم دراسي أتو سلمون صحيين نتا مصحف ملكيتو أب زسمعو قال أب استفلالي صلاتات نزغبر مرمر بتلقات مفتاش أقداس مخانو بمغنزاب مصحف مبقتاو أقباب تمرتاو مرمر أب استفلالي درجاتات تمرت زركب سبات أب زكايد ومرمراو سرحات كتحقزم زلوت نعمنات قليتهم